السلام علیکم دوستای گل، صبح تمام شم بخیر، امید نم جور و صحتمند باشین. دوستای عزیز، امروز است چهارشنبه، ما رهی استم طرف زیارت کو. البته بلده شمو رهیم، یعنی شمور بگم که از پیش زیارت کو ما هیچ نرفتم. اگر رفتم تا نصفایش رفتم، تا خود زیارت را نرفتم. امروز می‌خوایم بلده شمو ای ریسک را بال کنم. مطلب از پیش نرفتم از خاطر از یک ترس خوردم، ترس می‌خوردم چیز کار شنه نشنه. امروز ترس را دور کده از خاطر شمو برم اونجی سی کنی چیز رقم است، شمورم نشان بدیم. اونا که آوت آف کویته است، مری‌آباد را می‌تنه اوش کنه، دیگه زیارت کورم می‌تنه اوش کنه. خب امروز چهارشنبه است، خیلی رش هم اونجا است. خب تا آخری ویدیو همراه از ما باشین. پیشت بوری. بای. زیارت هم دید بابا؟ اره، همین زیارت هم ده. خدا زیارت شمو قبول کنه انشالله. انشالله ما برای جوانا تاکید کنم که جوانا انشالله خودم خو اصلاح کنه دیگه، از کارهای بد، از فعلای بد، از نشیات، مثل چیز میز خودم خو انشالله فارغ کنه د کار نیک، همیشه د سواد، د تعلیم حاصل کنه. دیگه امی چیزا رو ما چوانه خواهش می‌کنم. الهی آمین. شما هر روز اینجا میین؟ ما چهارشنبه ها میم بچیم. خب، هر چهارشنبه؟ انشالله. خب، خدا زیارت شما قبول کنه. بلده از ما دعا کنین. شما دعا می‌کنیم انشالله. شما انشالله برای جوانا انشالله دعا کن که جوانا همیشه انشالله راه حق باشه انشالله، از کارهای بد، از فعلای بد انشالله نجات بده انشالله. دیگه انشالله ما یک مسافر داریم، بچه مسافر رفتن، شما برایش دعا کن انشالله به مقصد خو برسه انشالله. التماس دعا، سلام برسه انشالله. خدا حافظ. خدا حافظ. دوستای عزیز، سی کنین ما از که شما زیاد خوش دارم. قص رای خیلی منده کننده بود، تیر کدم آمدم. این عالم د زیارت استه تقریبا دیگه. اینجی بال اونجی نماز می‌خوانی دیگه. یعنی بس اونجی را ما بلده شمو نشان ده نمی‌تونم، چرا که اونجی فامیلی زیاد ششته دیگه. خیلی منده شدم. خب، باین ما این طرفای زیارت یا این طرفایش نشان بدم شما را. أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك. دوستای عزیز، امی رقم شما رو گفتم، اینجی فامیلی ششته، درون الاود نیه که ویدیو کنی. بس اگه خودون شمو انشالله که اینجا آمدین بز اوشنین، اینجی نماز می‌خوانه آدم دیگه، اینجی ششته کم مندگی خو راست نه، دعا نی، حاجتای خو می‌خوایی. خب، ما هم یک چقنه نذر کنم اوردم. دا هر کس که ویدیو سی نه، حاجتای ازونا ر بدیه. حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك، دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل. دوستای عزیز، خودون شمو دیدین که ما زیارت کدم، بلده شمو هم دعا کدم، شمو هم بلده از ما دعا کنین. ما د دعاهای شمو ضرورت درم، د دعاهای شمو باشم، د یاد شمو باشم. امی رقم ما بلده شمو دعا کدم امروز زیاد. خدا حاجت تمام شمو را بدیه. زیارت هم کدیم، اینال بخیر سن خانه بوریم درو. فاینلی دوستای عزیز، ما رسیدیم، از لیکو منطقه شدیم، یال آمدیم در نوری‌آباد، سر خرتار یک جای بسیار خوب چاوچوله میدیه. اینجی گفتی کم مندگی خلاص کنی، چاوچوله خورده. یعنی درماندگی مو هم راست شده، طرف سرخانه مو. امیدوارم که از ویدیو شما لذت برده شین، خوش مونده شه، دیگه اوش کده شین زیارت کو ره. ها، اینه چاوشنبه ما رسیده. نوش جان، جای شمو خالی دوستای عزیز. دوستای عزیز، اگه ملیح‌آباد آمدین یک دفعه اینجا ضرور ضرور بیاین که بسیار چارچوله ترای کنین. ما هم چاوچوله خلاص کردیم دوستای عزیز. یک رهی شدیم تا طرف خانه بریم. خیلی گشتیم، بلده شمو ویدیو کدم، زیارت کو ره هم نشان دیدم، ملیح‌آباد هم نشان دیدم. امیدم که از ویدیو از ما خوش مونده باشه. دیگه چینل را سبسکرایب کنین، از یاد شمو نره که بیل آیکن رو فشار بدین تا که شما بتونین ما را حمایت کنین. دیگه شما تا ویدیوی بعد به خدای پاک میسپارم.